جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، تکی سکنے ویدر انتہائی خوبصورت قسم نا۔ الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to the new vlog. ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ اور میرے بزرگو، گڈ مارننگ، مارننگ ہوئی گئی۔ تے بالکل مارننگ نا ٹائم ہے، تے اج ماشاءاللہ جمعۃ المبارک ہے۔ جتھا بھی دنیا جس کونے جناب ماڑے بھیناں بھرا رہنے، ساریاں کی جمعۃ المبارک۔ جمعے نے بڑا بابرکت دن ہے، سارے دن برکت نے ہونے، پر جمعے نے دن نی خاص فضیلت ہے۔ تے بالکل جناب جتنے بھیناں بھرا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود و سلام زور و شور نال بھیجو۔ تو ہن جناب میں ریڈی شیڈی کر جلنا جمعہ پڑھن، تے جمعے تو بعد تکساں کر سلسلے معاملات ہوسن، او پھر ولاگ جاری ہے، او پھر انشاءاللہ بھیناں بھرا کی نالو نال شیئر کرساں۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جناب پہنچی آں زمان چوک سائیڈ، تکی سکنے جماعت توحید سنت مسجد ہے۔ ہن اتھا جلنے آں، اتھا جمعے نی نماز ادا کرنے آں۔ تھوڑی ساری پار ہوئے نا، کوئی نہ کوئی جگہ چھپی جائے۔ تے ہن جناب مسجد کول تکی سکنے عوام علاقہ آئی رہی، تے عوام علاقہ ماشاءاللہ مسجد نے اندر جمعے نی ادائیگی کرسن۔ چلو ہن جلدی جلدی اتھے سورج اسی، کوئی مسئلہ نہیں۔ لوگ کوشش کر رہے تھے۔ دیکھ رہے ہیں، ان کے پاؤں نظر آ رہے ہیں۔ فرمایا، یا رسول اللہ، اگر یہ نیچے دیکھے تو ہمیں دیکھ لے گا، لیکن مسلمانوں، قرآن بولا، قرآن بولا، قرآن کہتا ہے، إلا تنصروہ فقد نصرہ اللہ۔ او مکے والو، او لوگو، تم اگر میرے نبی کی مدد نہیں کرتے ہو، تعاون نہیں کرتے ہو، نہ کرو، نہیں ضرورت، فقد نصرہ اللہ۔ میرے نبی کا مددگار، میرے نبی کا مددگار، میرے نبی کا مددگار، فقد نصرہ اللہ۔ مجھے کاٹ لے گی، مجھے کچھ ہو جائے گا، آپ کو کچھ نہیں ہوگا، کچھ نہیں ہوگا۔ اس لیے کہ اگر ابو بکر فوت، میری طرف دیکھو، اگر ابو بکر فوت ہو گیا تو ایک امتی فوت ہو جائے گا، آپ کا مسئلہ بن گیا تو ہلکت الامہ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا، فائنلی جناب جمعہ ادا کری تے عوام علاقہ ہن باہر آئی گئی۔ تے ہن جناب بلے بلے جلنے آں گھر، روٹی شوٹی کھانے آں۔ تے ولاگ سٹارٹ آ، گرمی بہت ہے، پر ایک شکر الحمدللہ سپاٹ رہنا، جڑا موسم سا ختم ہو گیا، جس میں بہت زیادہ گرمی سی۔ تے اے قسم بکرے شکرے اگے نٹھے بھی جانے پے۔ ادھر ادھر کافی عوام علاقہ سی، قاری سلمان صاحب آئے سے تالا گنگ تھوں، انہاں جمعہ پڑھایا۔ تے ہن جلنے آں گھر، ہن ریسٹ کرساں، روٹی شوٹی کھائی، پھر انشاءاللہ شامی تکنے کہڑے سلسلے معاملات، پھر انشاءاللہ بھیناں بھراواں نالو نال شیئر کرساں۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جہاں تک فائنلی زمان چوک آئی گیا، تے لگی سی بھکھ، تے مہمان سی پاپا میں باہروں کچھ کھاساں، تے اس ٹائم میں موجود ہاں زمان چوک، تکی سکنے عوام علاقہ آئی رہی، جائی رہی، تے کافی گہما گہمی آ زمان چوک ہے، نالو نال چیک کرنے جو ادھر پار بھی عوام آئی رہی تے عوام جائی رہی۔ تے بالکل جناب اتھا موجود ہاں، ہن جلنے آں، دل سا کوئی باربی کیو نا، مائمہ گھر بنتی سی سبزی۔ تے مائمہ نے پاپا میں نہ کھانے، تے میں بھی نہ کھانا، بے ایمان سبزی نہ اصل لگنی نہیں۔ تے مائمہ سی کچھ گھنی چھو۔ تے ہن اتھوں تکی سکنے زمان چوک، اتھوں جلنے آں کسا ہوٹلا پر، اتھا تکنے آں کہ باربی کیو کہڑے ہوٹلا جلنے آں، اس کی اگلا سین دساں۔ چلو دیر نہ کرنے، جلنے آں بنوانا، او دسنے آں، تے اس تو بعد جلساں اپنے پترے نال بئی کھاساں پیساں، تے پھر سب پتہ مزے دا اچھنے۔ چلو ہن دیر نہ کرنے، پھر ملنے آں کسے ہوٹلا پر۔ فائنلی ہوٹلا پہنچی آں، کڑاہی ہاؤس پر، کڑاہی ہاؤس پر پہنچی آں۔ ہن اتھا جلنے آں، کرنے آں باربی کیو آرڈر، تکنے آں تے کیا سسٹم ہے، معاملات ہے۔ اتھا جلنے آں، ادھر لگے استاد۔ السلام علیکم۔ استاد جی، کی حال ہے؟ استاد تو پتہ نہیں کی بھن رہے، کی بھن رہے ہو؟ دال پالک۔ دال پالک، واہ جی واہ، تکی سکنے ماشاءاللہ۔ السلام علیکم چاچا، کی حال ہے؟ فٹ ہو؟ صحت؟ ڈنڈے پر؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھا استاد اور باربی کیو نے تکے۔ السلام علیکم۔ خیال ہے۔ باقی جو ہے نا، ودھ آئی گیا، سواد آئی گیا۔ اچھا، تساں لائی اوڑو سرکار دو بریسٹ پیس، کری اوڑو، ترے کری اوڑو، ترے بریسٹ کری اوڑو، منٹ مارو۔ چلو ہن اتھا باربیکیو اچھنا، او اسے دسنے آں نا کہ کیسا بنسی۔ واہ جی واہ، تکی سکنے ہو استاد ہور کنی ہے جناب ماڑا باربیکیو۔ ہائے ہائے ہائے۔ رنگ تاں سوہنا لگی رہیا، ہن ٹیسٹ کرساں، پر انشاءاللہ انہاں نا ماشاءاللہ ٹیسٹ اچھا آ۔ اے ہن استاد ہور اسی لاسن سیخاں، کیا بات ہے جناب، لیگ پیس تے نال ہے جناب چیسٹ پیس۔ اے دوئے استاد ہور پرونے پے۔ میں نا ودھیا قسم نا، ودھیا قسم نا جناب سارا سامان لگی رہیا۔ او تاں کسے کو ایک سیل لگی گئی تے ہن اے جناب، اے استاد ہور لانے پے نا۔ میں تے اس کنے زمان چوک کی عوام علاقہ آئی رہی، تے عوام علاقہ جائی رہی تے ادھر بھی ہوٹل جی کافی رش وغیرہ پیا، تے ہڈیاں شڈیاں بنیاں پیاں، کڑاہیاں بنیاں پیاں۔ تے ودھیا قسم نا سسٹم آ، تے میں جلدی جلدی اے تے تیار کروائی کنا نا۔ چلو ہن اے تیار کرانے آں، پٹی لوانے آں۔ تے کشمیریاں نے بندے تے واہ واہ، سب تساں بھینا بھرا دور ہو، پر میں کول سکتا ہوں۔ پر میں بس، آہا، مزہ آئی گیا۔ تے چلو جلدی جلدی بنوانے آں۔ اے تکی سکنے ہو فائنلی جناب، ماڑا باربیکیو ٹکا بوٹی اب فائنلی لگی گیا سیخاں پر، تے بھٹی پر رہی گیا۔ ادھر اگ شگ بلنی پئی تے اے تکو ہن، ہائے ہائے ہائے، کیا ودھیا سین ہے، قسم سے مزہ آئی گیا جی، مزہ آئی گیا۔ ہن اے جلدی جلدی میں تیار کرانا پیا نا کہ سواد آئی جاسی، سواد آئی جاسی۔ اے تکو ہن آلموسٹ 70% ڈن ہوئی گئی، تیل شیل استاد لائی اوڑیا۔ استاد جی کتنے ک تیار ہوئی گئے؟ تقریباً ہاف ڈن ہوئی گئے۔ ہاف ڈن ہوئی گئے نا؟ تے میرا ٹیسٹ کیسا ہوسی؟ ٹیسٹ زبردست ہوسی۔ جے پیسے پورے نہ ہوئے تو پھر؟ نہیں، پیسے پورے ہوسن۔ پیسے پورے ہوسن؟ انشاءاللہ۔ گڈ ہو گیا، گڈ ہو گیا، ماشاءاللہ۔ تکی سکنے رنگ تو خوبصورت، خوشبو بھی ودھیا قسم نی آئی رہی جی، واہ جی واہ، کیا بات ہے۔ چلو، ہن تکی سکنے بنانے پے آں، جلدی جلدی بنن لگی، ڈاڈھی بھکھ سی۔ سویلے کھادا سا ناشتہ، ناشتہ کیتا سا 11:30 بجے۔ تے ہن حساب لائی کنو 8 بجے ٹائم ہونا پیا اس ٹائم پاکستان نی ٹائم۔ تے چلو بنوانے پھر کاج بھی کھانے آں۔ اے تکو استاد ہوراں کسا تے لوائے، پتہ نہیں چکن کباب ہے یا مٹن کباب، لگنے چکن کباب ہے۔ چکن کباب ہے۔ چکن کباب ہے استاد جی۔ ہاں جی استاد جی، کی حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ اور سناؤ؟ زبردست ہے۔ گرمی جنوں کیسا فیل ہویا پھر؟ ہائے ہائے ہائے، گرمی جنیا اس دفعہ لمب کڈی چھوڑی، ڈیماں نا پانی اپر توڑی آئی گیا تے نہ لوکاں نوں کباب کھانے نی ہوش رہنی، واہ۔ تے نہ ٹکا پیس کھانے نی۔ بڑی گل ہے۔ تے بندے اچھنے ہی کونی، بالکل سارا دن ہے تک بالکل ہوٹل خالی پیا ہے، گرمی اتنی مت ماری چھوڑی۔ گرمی بہت ہے۔ چلو اللہ بہتر کرے، تھوڑے دن ہی ہے انشاءاللہ۔ سردیاں وچ تساں نوں پتہ پاپا اتھے اتنا رش ہونا۔ نہ، نہ، یہ بزی، بزی۔ تکی تکی تے اچھنے نے۔ اساں اچھنے ہونے سیاں، بہت بزی ہونا سی۔ گرل کھانے لوکی، کوئی کباب کھانا، کوئی شیش کباب کھانا، کوئی ٹکا بوٹی، ملائی بوٹی۔ سارا کچھ۔ ہاں، مدراسی نوابی۔ ہاں، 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 سواد آئی جانا۔ پر استاد ہوراں جیڑھی مکھنی ہانڈی ہے، میں انہاں سے بات ہے کوئی نا۔ ہائے ہائے، مکھنی ہانڈی اساں بالکل فریش مکھن نے تیار کرنے آں۔ چاچا رمضانی رٹے نا مشہور دودھی ہے، اس کولوں دودھ کھڑنے آں۔ او ماڑا ماما ہے۔ ہاں، تے اس نے دودھا نا فریش مکھن بنائی تے مکھنی ہانڈی تیار کرنے آں۔ ہاں، سواد اچھنا۔ ہاں، ہاں، واہ، واہ۔ بندے کھانے یو کے توڑی گیت گانے۔ واہ، مجھے کہنا ہے گیت گانے یو کے تک گانے۔ چلو، چلو، شغل میلہ لگا رہنا۔ تے ماڑا مشکا کم بس ریڈی ہوئی گیا۔ واہ جی واہ، کیا بات ہے، تکی سکنے ہو۔ اے تکی سکنے ہو، عوام علاقہ جائی رہی۔ چلو ملنے ہیں۔ ہاں جی بالکل، ماڑیے بھیناں بھراؤ، فائنلی تکی سکنے ہو، موٹر سائیکل پہ گیا، باربیکیو ریڈی ہوئی گیا۔ تے تکی سکنے ہو، ہمارے شہر میں لائٹ ہی چلی گئی ہے۔ اس چریٹھی جگہ بجلی نا کوئی بھروسہ کوئی نہیں۔ چلو ہن جلدی جلدی کار جلنے آں، بھکھ لگی بہت ڈاڈھی، کار جلنے کھانے۔ ہاں جی بالکل، ماڑیے بھیناں تے ماڑے بھراؤ، اے تکی سکنے ہو، میرا ڈڈو مڈو پہنچی آیا کھاسی۔ میں کیا کھاؤ گے؟ وہ جو بھی لایا۔ ٹکا بوٹی۔ یہ موسم بنوائی تو آندا۔ نائس ہے۔ ہن کھاساں پتہ لگسی ہے نا۔ میں تے کسے میمہ کول بیٹھی ہوئی۔ تے ہن باربیکیو آئی گیا، اس کی کھوالنے آں، تے آپو کھانے سے ٹیسٹ لانے آں۔ اے تکی سکنے آں، میمہ کی کھوالنے آں، میمہ۔ چلو، بسم اللہ کرو۔ ہن بس ہو جی، چوہدری صاحب، ٹیسٹ کیسا؟ گڈ ہے، مزہ آ گیا، اسے چس آ گیا، میمہ۔ واہ جی واہ۔ تے بالکل ماڑا باربیکیو آئی گیا۔ ہن تے میں وی ٹرائی مارساں، بہت ڈاڈھی لگی بھکھ۔ اے باربیکیو، تے نال آئی چٹنی، ہن مارنے ٹرائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا ہا ہا۔ سواد آ گیا، مزے۔ سٹریس آئی گئی بادشاہ۔ اے روٹی ٹرائی کیتا سا، ہن سادہ ٹرائی کرنے آں۔ سواد آ۔ ہن چلو جلدی جلدی کھانا فنش کرنے، کھانا کھائی تے پھر ملنے آں۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ۔ فائنلی جناب کھانا شانا کھادا، کھانا کھائی تے اس کو اپنے رومے چ آئی گیا۔ تے ودھیا قسم نا جناب اپنے تا اج مزیدار باربیکیو تیار کرایا، جس ماڑی دھی نی خواہش سی کہ پاپا باہروں کھاساں۔ تے باہر تساں پتہ موسٹلی اساں روز باہروں ہی کھانے آں، تے باہر کھانے ہونے لذیذ ہے۔ تے ودھیا قسم نا باربیکیو کھادا تے چس آئی گئی۔ تے ویڈیو وی کافی لمبی ہوئی گئی۔ تے ویڈیو میں کری ہن اینڈ، نال ہی کرنے آں ایڈٹ، نال ہی کرنے آں اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھیا تے میں اپنیاں دعائیں یاد رکھیا نے۔ زندگی وفا کیتی اسے طرح جناب سامنے نویں نویں ولاگ کنی سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو۔ اللہ سوہنے نے حوالے۔